هڪ سرسبز جهنگل ۾ هر قسم جي جانورن پنهنجي سڪونت اختيار ڪئي. اتي انهن کي خوراڪ به هر قسم جي مهيا ٿي سگهي ٿي. بنا خوف ۽ خطري جي مزا ماڻيندا رهيا ٿي. اهو جهنگ خوفناڪ درندن جانورن کان بلڪل پاڪ هو. قضا سان هڪ شينهن اتي اچي نڪتو. اتي پنهنجي شڪار جي فراواني ڏسي دائمي رهائش اختيار ڪيائين. ڪيترن ئي جانورن کي کائي کپايائين. جهنگ جي قديمي رهندڙ جانورن کي خوف ٿيو ته هاڻي اجهو ٿو هڪ هڪ ڪري اسان کي به نهوڙي ني، تنهنڪري ڇو نه اسان شينهن جي ناشتي جو بندوبست واري واري تي ڪيون، جيئن ٻين جو ته نقصان نه ٿئي. اهو پهه پچائي ڊڄندا ڊڄندا شينهن وٽ حاضر ٿيا ۽ ان کي چيائون ته تون اسان جو بادشاهه آهين، اسان تنهنجي رعيت ۽ رعيت کي واجب آهي ته بادشاهه جي آسائش جو خيال ۽ بندوبست ڪري، تنهنڪري هاڻي توهان پنهنجي کاڌ لاء تڪليف نه وٺندا، از خود ئي توهان وٽ توهان جي لاء کاڌو پهچندو رهندو. شينهن چيو ته مان هٿن پيرن هلائڻ ۽ محنت ڪرڻ کان سواء هٿ ڪيل کاڌو حلال نه ٿو ڄاڻان. پهريان ڪوشش ۽ پوء توڪل، اها منهنجي عادت آهي. حرڪت ۾ برڪت آهي. الله هٿ پير اسان کي ڏنا آهن ته پورهيو ڪري کائون. جانورن عرض ڪيو ته سائين جن وٽ وقت تي زندهه شڪار پهچندو، توهان پاڻ پوء ان کي ماري ۽ کائو. شير چيو ته اها ڳالهه مون کي منظور آهي. مطلب ته جانور موٽي ويا ۽ واري واري تي ڪڻا وجهي هڪ هڪ جانور ازخود شينهن وٽ ويو، ان جي خوراڪ بڻجندو رهيو. هڪ دفعي هڪ هوشيار خرگوش يعني سيهڙ جي نالي تي ڪڻو پيو. هن شينهن وٽ حاضر ٿيڻ ۾ ڄاڻي واڻي دير ڪئي. سڀئي جانور هن کي سمجهائڻ لڳا ته يار! سگهو وڃ، دير نه ڪر، نه ته اسان سڀني جو خير ڪونهي. سيهڙ چيو ته اوهان فڪر نه ڪريو، منهنجي شينهن تي اک ئي نٿي ٻڏي. مان اڄ جو اڄ ان جو خاتمو ڪريان ٿو. اوهان سڀن سان ڀلائيء جا پير ڀريان ٿو. جانورن چيو ته يار، ايتري مغروري نه ڏيکار. ڇا تون ۽ ڇا تنهنجي ڳالهه. ڇوٽا منهن بڙي بات. وڏا وڏا جانور به هن جي چنبي جي ضرب نه ٿا سهي سگهن. تو ۾ ڪهڙي مجال آهي، جو هن جي سٽ سهين. ڀلا تون ڪهڙي تدبير ڪئي آهي، اها ته ٻڌاء. سيهڙ چوڻ لڳو ته يارو، اوهان بزدل ڇو ٿا ٿيو، دلير بڻجو. خدا کي وڏي قوت آهي. هو ماڪوڙيء کان هاٿي مارائي سگهي ٿو. مان وڃان ٿو، ان جو مغز ڀڃان ٿو. مون جيڪا رٿ رٿي آهي، سا اڳ ۾ توهان کي نه ٻڌائيندس. ڇاڪاڻ ته ڀتين کي به ڪن آهن. راز اڳ ۾ ظاهر نه ڪجي، انهيء ۾ جان جو خطرو آهي. هوڏانهن شينهن کي جو کاڌو نه مليو، سو ڪاوڙجي غضبناڪ ٿيو ويٺو هو ته خرگوش به ڊڪندو ڊڪندو هن وٽ پهتو. چوڻ لڳو ته اي اسان جا بادشاهه عاليجاهه! اسان تو تان سڀ قربان وڃون. اڄ مان ۽ منهنجو هڪ ڀاء اوهان جي خدمت ۾ حاضر ٿيڻ لاء آياسين ته هڪ ٻيو شينهن واٽ تي مليو ۽ اسان کي گهيري ويو. اسان هن کي چيو ته تون اسان کي نه روڪ ته اسان پنهنجي بادشاهه وٽ حاضر ٿيون. هن چيو ته بادشاهه مان آهيان، توهان کي ٻئي طرف وڃڻ نه گهرجي. مان ته هن کان لڦڙائي سڦڙائي هليو آيس، مگر منهنجي ڀاء کي جهٽي هليو ويو. شينهن هيء ڳالهه ٻڌي غضبناڪ ٿي ويو. چوڻ لڳو ته اهو ڪير آهي، جو منهنجي بادشاهيء ۾ دخل ٿو ڏئي ۽ منهنجو شڪار کسي وڃي؟ خدا جو قسم، جيسيتائين هن جو خاتمو نه ڪريان، تيسيتائين ٻيو ڪو به ڪم نه ڪندس. اي خرگوش، مون سان گڏ هل، مون کي هلي ڏيکار ته ڪٿي آهي اهو مردار. خرگوش شينهن جي اڳيان ٿي هليو ۽ هڪ کوهه وٽ پهچي، ان ۾ جهاتي پائي، وري پٺتي هٽيو ۽ چيائين ته حضور، مون کي ته ڊپ ٿو ٿئي، اوهان جو دشمن هن کوهه ۾ آهي. اوهان خود پاڻ ئي ڏسو. شينهن جو اندر نهاريو ته هن کي پنهنجو ۽ خرگوش جو پاڇو ڏسڻ ۾ آيو. هن دل ۾ ڄاتو ته خرگوش سچ ٿو چوي. هو شينهن ۽ هو خرگوش. بس شينهن نه اڳ جاچيو نه پوء. ڌو کوهه ۾. کوهه ۾ پاڻي به هو وڏو. هن گهڻي ئي ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪئي مگر اتي ئي ٻڏي مئو. خرگوش شينهن جو ڪم لاهي زندهه سلامت پنهنجي قوم وٽ پهتو. ساري ماجرا هنن کي ٻڌايائين. سڀني سندس عقل تي شاباش ڪئي ۽ هن کي پنهنجو نجات ڏيندڙ سردار تسليم ڪري ڇڏيائون. خرگوش چيو ته ڀائرو! مان اوهان جو سردار نه آهيان، مگر خادم آهيان. جو ڪجهه ٿيو، سو خدا جي فضل ۽ ڪرم سان ٿيو. جيڪڏهن هو مون کي سمجهه عطا نه ڪري ها ته هي دشمن ڪيئن مري ها؟ دوستو انسان ڪو به سٺو ڪم ڪري ته الله جو شڪر ادا ڪري جنهن کيس انهيء ڪم ڪرڻ جي توفيق عطا ڪئي. اميد ڪريون ٿا ته هيء آکاڻي به اوهان کي ضرور پسند آئي هوندي ۽ پنهنجي دوستن سان شيئر ڪندؤ. پنهنجي ننڍن ٻارن کي اهڙيون آکاڻيون ضرور ٻڌائيندا ڪريو ۽ اسان جو پيج انهن کي به فالو ضرور ڪرائي ڇڏيو. ايندڙ وڊيو تائين پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي ڏيو موڪل الله واهي.